سحر پرچا اثر کن؟ سحر اثر پمشا کن کہ ما مسلمانی آں، نماز من نہ وانگا آں۔ من مسلمانی آں، منی لوگا کچک ہا۔ من مسلمانی آں، منی لوگ توکا تصویر جتا۔ ملائکہ رحمت نیایاں۔ من مسلمانی آں، منی لوگ توکا سورہ بقرہ وانگ نبی، قرآن تلاوت نبی، ڈھول و ناچ و گانا و ہنچین چالو آں، ٹی وی چالو آں۔ من مسلمانی آں، من ذکر و اذکار صحب و بیگاہ چٹ یلہ داتگاں۔ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہر مسلمانا فرمائیں، تو لوگا داخل بے، بسم اللہ بکن، داخل بو۔ دروازگا وتی شفا بند کنے، بسم اللہ بکن، بند کن۔ وفسے الحمد شریفا بوان، قل اعوذ برب الفلق بوان، قل اعوذ برب الناس بوان، آیات کرسیا بوان، وتی دستاں تک بجن، پدا وتی پوریں جسما بلگاش و بفس و آیات کرسیا بوان، بس پوریں شپ ملائکہ تئی گاٹاں، ہرچ وڑیں ساحرے بیئے، جادوے بیئے، جنے بیئے، آ تئی کرا اثر کت نکن، پرچک آیات کرسی ونتگ وپتگے، الحمد شریف ونتگ و ترا دم کتگ وپتگے، معوذتین، قل اعوذ برب الفلق و برب الناس ونتگ و ترا دم کتگ وپتگے، ترا ہچی اثر نکن۔ تئی ایمان خدائے سرا بی۔ لوگا در کائے ڈنا بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوة الا باللہ۔ شیطان درو مایوس بن کہ ما ترا نقصان دات کت نہ کنیں۔ روزانہ تو 100 براں لا الہ الا وحدہ لا شریک لہ، لہ الملک و لہ الحمد وھو علی کل شیء قدیر بوان، ترا نے جن، نے سحر، نے جادو ہچی اثر کت نہ کن۔ اور بلاہیں اجر ثواب ایشی۔ ہمے وڑا تو ہر بازارا داخل بے، ہر جاہے روے، اللہم انی اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق، اشیا بوان و بازارا برو، سفر دعایا بوان، ہرچ مصیبتا ترا اللہ تعالی بچارینی۔